دا ایزی قوم انا سفید ریش و نوجوان آک اور گرینڈ جرگہ نا پنڈال اٹی موجود انگا معززینک، ای نما کل انا شکریہ ءِ ادا کیوہ کہ نم تینا کاریم تے، تینا زندگی نا ضروریات آتے ہلارے اور اینو دا گرینڈ جرگہ ٹی شامل مسرے، دافتے ای شکریہ ءِ ادا کیوہ۔ اور خاص کر ملک دولت خان کہ او کنا قوم انا اسہ چشم چراغ سے، کنا راست انگا بازو ءِ، ہرا اہتمام ءِ کہ او کرینے دا گرینڈ جرگہ نا، ملک دولت خان نا، حاجی نور احمد نا، حاجی نور بخش نا، دہلو دالبندین نا برادری تا اور فرزند آتا حاجی نظر محمد نا کل انا شکریہ ءِ ادا کیوہ کہ او تینا ایلمی نا دوستی نا ثبوت ءِ تسر اور داخسو اسہ پروگرام اس جوڑ کریر۔ الحمدللہ، نمے کل ءِ معلوم ءِ کہ دا ننا قومی یکجہتی اور اتحاد و اتفاق نا سلسلہ ہراکان کہ شروع ءِ، الحمدللہ، او کامیابی نا طرف ءِ روان دوان ءِ۔ ای تینا سفید ریش آتا شکریہ ءِ ادا کیوہ۔ اینو دا وخت اوفتا زیامت نا اف، لیکن کنا اسہ توار اسے غئے قوم نا خیرخواہی نا صورت اٹ، قوم نا اتحاد و اتفاق نا صورت اٹ او ہندا وخت ٹی ہم سفر کیرہ۔ مر انگا علاقہ دنکہ نوشکے، چاغی یا خاران یا ڈاکن بریرہ دالبندین ءِ، تو دا ایلم دوستی نا اور دا نیک شگونی نا اسہ پیغام سے۔ رب العالمین نا شکریہ ادا کیوہ کہ ہمو جوان آک کہ وہ کنا فرزند آکو، کنا مستقبل نا چشم چراغ آکو، اوفتے ٹی اللہ ہمو دلچسپی ءِ پیدا کرینے کہ وہ اسہ اشارہ سے غئے، اسہ پیغام سے غئے کہ وہ پیغام چاہے میڈیا نا ذریعہ اٹ کائے یا دستی پاننگے، اوفتا الحمدللہ ہمو ایلو مریک، تعمیل مریک کہ وہ کنا تصور it if. اللہ راضی مرے، ای خدا غان بھاز راضی اٹ۔ اور صحافی برادری کہ وہ نوشکے غان یا دالبندین آن اوتا تعلق ءِ، اوفتا ای شکریہ ءِ ادا کیوہ کہ وہ ننا دا پروگرام آتے عزت بخشنگ اور ننا دا پروگرام آتے پھیلائفنگ اٹے اوفتا اسہ اہم ءُ کردار اسے۔ اوفتا کردار نا وجہ غان الحمدللہ دنکہ کنا ایلمک پاریرک کہ ننا دا پروگرام آک پھیلائنگانو دنیا نا تہٹی، تو دافتا ذریعہ صحافی برادری ءِ، چاہے وہ نوشکے نا ہو یا دالبندین نا ہو، ای اوفتا شکریہ ادا کیوہ اور اوفتا منت وار it. گپ آتے کل کنا ایلم چیدہ چیدہ انگا گپ آتے کریر، ہمو گپ آک الحمدللہ عالم دین کریر تا، ہمو کنا قوم انا سفید ریش آک کریر تا، کنا نوجوان آ ایلم کریر تا، کنے مزید گپ انا ضرورت الو، چونکہ کنے دعوت تننگا اسٹیج ءِ، لہذا تینا خیالات آتا اظہار تینا ایلم تا مون ءِ لازمی ءِ۔ ضلع چاغی ٹی کنا اسہ عمر اس گدرینگانے۔ 88 آن ہلیسہ تا بہ اینو نا ساعت اسکان ضلع چاغی نا تہٹی کنا اسہ کافی او زندگی اس کہ زندگی نا تقریباً 35 سال، 36 سال اسہ جاگہ اس گدرینگے۔ اینو نا دا عمر آتیٹی عمر نا بھلا حد تو ہندادے۔ لیکن اسہ گڑاس کنے محسوس مس، ہرا گڑا کنے محسوس مس، او کنے دا محسوس مس کہ ضلع چاغی نا معتبر آک، ضلع چاغی نا سردار آک، ضلع چاغی نا سیاسی آ لیڈر آک ہمو تنگ نظری نا مظاہرہ ءِ کریر کہ اودے دنیا نا تہٹی پین مثال اف۔ آیا صرف ڈائیزی کنا قوم ءِ؟ نہ، ڈائیزی کنا قوم اف۔ کل مینگل کنا بازو دست راست آکو کنا، کل مینگل کنا چشم چراغ آکو، کل مینگل کنا فخر ءِ۔ اگر لیڈر آک تینا سیاست نا حوالہ غاٹ 42 قوم ئنا مثال ایترہ تو 42میکو قوم انشاءاللہ ای مینگل ءِ پاوہ کہ او ضلع چاغی نا تہٹی موجود ءِ۔ لیکن کنے افسوس دا گڑا نا بریکک کہ مینگل نا حیثیت ءِ داسکان تہ یا دا سمجھتور یا تینا تنگ نظری نا بنیاد اٹ دادے مون ءِ اتپسہ۔ اور خدا غان کنا امید آک ہندادو، انشاءاللہ، انشاءاللہ نہ صرف ڈائزی قوم بلکہ مینگل قوم ئنا ہمو اتحاد ضلع چاغی نا تہٹی جوڑ مرے کہ وہ اسہ اسٹیج ءِ اور اسہ کونٹ ءِ اور اسہ پنڈال نا تہٹی تولوک مریر۔ ای خدا غان انشاءاللہ ہندا دے خواوہ اور کنا کوشش آک ہندادو کہ کنا قوم مینگل نا ہرا طائفہ مرے، وہ کنا جان و جغر ءِ۔ علاوہ دارن ضلع چاغی نا تہٹی آباد، نوشکی نا تہٹی آباد، خاران نا تہٹی آباد، کنا برادری آن علاوہ دہلو قوم آک ہم کنا خیر خواہ اور کنا ہم سفر ءُ۔ دہلو قوم آک ہم قابل عزت ءُ، دا خاطر آن قابل عزت ءُ۔ ننے اسہ روایت اس ارے، بلوچی روایت نا مطابق اٹ اقوام آک دا خاطر آن قابل قدر ءُ کہ وہ اسٹ ایلو نا ہمدرد مسنو، ہمدردی تون ساتھ ساتھ او اسٹ ایلو نا غمخوار مسنو۔ دا گڑاتان علاوہ او اسٹ ایلو نا قدر ئنا باعث مسنو۔ لیکن افسوس بریک کنے کہ اینو ہمو ماحول جوڑ مسنے کہ قبائلی انگا روایت آک پامال مسنو۔ قبائلی انگا روایت آتے نت کیرنگ تخنگانے اور صرف سیاسی انگا مفاد ءِ مون ءِ اتنگانے۔ قبائلیت آن پد ننکن سیاست شروع مریک۔ سیاست نا اگرچہ قبائلیت ءِ اثر سرے، اولیکو حیثیت قبائلیت نا ءِ کہ نن تینے اسٹ ایلو ءِ قدر ایتن۔ لیکن شاید خدا نا طرف آن دادے ہرا قوم آن کہ رب راضی مریکک، ہمو قوم۔